ഇൻഷാ അല്ലാഹ് തിബ്ബു സ്വലാത്ത് ആരംഭിക്കാൻ എല്ലാവരും തിബ്ബു സ്വലാത്ത് വില്ലേട്ടോ ചൊല്ലുമ്പോ മനസ്സിൽ കരുത് അല്ലാഹ് എന്റെ രോഗങ്ങളൊക്കെ മാറണം. ഏറ്റവും വലിയ രോഗം ഏതാ? ഖൽബിന്റെ രോഗമാണ്. ഖൽബിന്റെ രോഗം മാറണം. ഖൽബിന്റെ രോഗം മാറിക്കഴിഞ്ഞാൽ ബാക്കി എല്ലാ രോഗങ്ങളും മാറും. ഖൽബിന്റെ രോഗം മാറണം. ഹൃദയത്തിന് പിടിച്ച രോഗങ്ങള് അസൂയ, കുശുമ്പ്, ദേഷ്യം, വൈരാഗ്യം ഇതൊക്കെയാണ് ആദ്യം മാറിക്കിട്ടേണ്ടത്. അപ്പൊ ഒന്നാമത്തെ തിബ്ബു സ്വലാത്ത് ചെല്ലുമ്പോ അത് മനസ്സിൽ കരുതുക എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ചൊല്ലുന്ന തിബ്ബു സ്വലാത്ത് നമ്മുടെ രോഗങ്ങൾക്ക് ശിഫയാവട്ടെ, നമ്മുടെ എല്ലാ വിഷമങ്ങൾക്കും ഇതൊരു പരിഹാരമാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് തിബ്ബു സ്വലാത്ത് ആരംഭിക്കാണ്. എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലുക. മജ്ലിസിൽ വെള്ളം വെക്കാത്തവരൊക്കെ വെള്ളം വെക്കുക ഇൻഷാ അല്ലാഹ്. റബ്ബേ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. 756ാമത്തെ മജ്ലിസാണ്. 786ാം മജ്ലിസ് നമ്മളിലേക്ക് വരികയാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് നിങ്ങളൊക്കെ ഓർമ്മയിലുണ്ടാവണം. എല്ലാവരും അന്ന് ഇൻഷാ അല്ലാഹ് 786ാം മജ്ലിസിൽ വരണം. ഇന്ന് തന്നെ തയ്യാറെടുപ്പ് നടത്തുക. 786ാം മജ്ലിസ് വലിയ മജ്ലിസായിട്ട് നമുക്ക് നടത്താം. റബ്ബ് തൗഫീഖ് നൽകട്ടെ. ആമീൻ പറയ്. അല്ലാഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. അല്ലാഹു തൗഫീഖ് നൽകുമാറാവട്ടെ. ബാക്കി നമ്മുടെ അസുഖങ്ങളും വേദനകളൊക്കെ റബ്ബ് സ്വലാത്തു ശിഫ വലിയ ശിഫയാണ്. അല്ലാഹുവിന്റെ ഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ സ്വലാത്തു ശിഫ ചൊല്ലി വെള്ളം മന്ത്രിച്ച് കുടിച്ചാൽ അല്ലാഹു നമുക്ക് വലിയ ശിഫ നൽകുമെന്നാണ്. മറന്നു പോവല്ലേ. തിബ്ബു സ്വലാത്ത് ചൊല്ലുകയാണ്. എല്ലാവരും ഉസ്താദിന്റെ കൂടെ ചൊല്ല. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. إلا مؤمنين ചൊല്ലി റബ്ബ് കബൂലാക്കട്ടെ. അല്ലാഹു നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കട്ടെ. എല്ലാവരും ചൊല്ലട്ടോ. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على
سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. കാസർഗോഡുള്ള ഹക്കീം എന്ന സഹോദരന്റെ പ്രിയപ്പെട്ട മോനെ 7 മാസമായ ഇവാൻ മുഹമ്മദ് എന്ന കുഞ്ഞുമോനെ റബ്ബേ ഹോസ്പിറ്റലിലാണ്. ശിഫ നൽകണേ അല്ലാ, ശിഫ നൽകണേ അല്ലാ, ശിഫ നൽകണേ അല്ലാ. പരിപൂർണമായ ശിഫ നീ കൊടുക്കണേ അല്ലാ. ഏതെല്ലാം മുഅ്മിനീങ്ങളെ എന്തെല്ലാം രോഗം കാരണം വിഷമിക്കുന്നുണ്ടോ യാ റബ്ബ് യാ അല്ലാഹ്, അവർക്കെല്ലാം പരിപൂർണമായ ശിഫാഗ്നി നൽകണേ റബ്ബേ. പരിപൂർണമായ ശിഫാഗ്നി നൽകണേ റബ്ബേ. പരിപൂർണമായ ശിഫാഗ നൽകണേ റബ്ബേ. ക്യാൻസർ ഉള്ളവനുണ്ട്, അറ്റാക്ക് വന്നവനുണ്ട്, കിഡ്നി തകരാറിലായവനുണ്ട് യാ അല്ലാഹ്, അവർക്കെല്ലാം പരിപൂർണമായ ശിഫ കൊടുക്കണേ അല്ലാഹ്. മുത്തായ തങ്ങളെ ബറക്കത്ത് വല്ല പരിപൂർണമായ ശിഫ കൊടുക്കണേ അല്ലാഹ്. മുഅ്മിനീങ്ങളെ എല്ലാവരും ചൊല്ലുക, രോഗങ്ങൾക്ക് അത്ഭുത ശിഫ തരുന്ന സ്വലാത്താണ്. മാറാവ്യാധി രോഗങ്ങൾക്ക് അത്ഭുതമായ ശിഫ അല്ലാഹ് തരുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്തു ശിഫ. എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും ചൊല്ലിയേ. اللهم صل على سيدنا محمد
طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم.
ഇൻഷാ അല്ലാഹ് മുഅ്മിനീങ്ങൾ എല്ലാവരും രണ്ട് കൈയിലൂതി മുഖം നടുവി. എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ തിബ്ബു സ്വലാത്ത് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ, ഹബീബായ തങ്ങളെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. യാ അല്ലാഹ് എല്ലാ രോഗങ്ങൾക്കും തിബ്ബു സ്വലാത്തിലൂടെ പരിപൂർണ്ണ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ ഉമ്മമാരും ഞങ്ങളെ ഉപ്പമാരും ഞങ്ങളെ സഹോദര സഹോദരിമാര് കുഞ്ഞു മക്കളെ ആരൊക്കെ സുഖമില്ലാതെ കിടക്കുന്നോ ഓൽക്കൊക്കെ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. മുഅ്മിനീങ്ങളെ ഹദ്ദാദ് റാത്തീബ് ആരംഭിക്കാൻ ഹദ്ദാദ് നഷ്ടപ്പെടുത്തരുത്. പരിശുദ്ധ ശഅബാൻ മാസം ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഹദ്ദാദ് റാത്തീബ് ചൊല്ലാം. ഹദ്ദാദ് റാത്തീബ് ഉസ്താദിന്റെ കൂടെ ഓതിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സന്തോഷത്തോടെ ദുആ ചെയ്ത് പിരിയാം. ഹദ്ദാദ് റാത്തീബ് ആരംഭിക്കാൻ എല്ലാവരും ഉസ്താദിന്റെ കൂടെ തന്നെ ചൊല്ലി അല്ലാഹുവേ അല്ലാഹുവേ റബ്ബേ എന്തെല്ലാം നിയത്ത് വെച്ചിട്ടാണോ ആരെല്ലാം ഈ മജ്ലിസ് കേൾക്കുന്നത് എല്ലാവരുടെ നിയത്തുകളും നീ സാധിപ്പിച്ചു തരണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ.